نتاصمدو تتنكف حساب ماشي لاسلت رايتنا مشاق صمبرلكا كم حتون حزيا سلازنوركو مالتي نزو تግራይ ሳብ ዝጠቀመ ንመነት ህዝብ ትግራይ ስኻብ ዘውሓሰ ብዙ ሸይጣን ዋላ ክንጸምድ ንኸሊና ወይ ክንዓረፍ ንኸሊና ይልካላ ኦኬ ጽምዶ ይጽላን محزنته يصلان كساب حجون سلازي تلافنا أقولنا سلاف حجرو سلازي نبرت بزح بدل كم زوج حنا تفولت نجاري كوين جنا بتسوم دوكس كاكوين ندي رجيت أنيات هاتينا توم كارلوت وجنات كم تنحنا نحسوه يحسودو في الله إيرترا صبغ ما صبغ حتى يو صمدو كم يو كانوا لن تقينا كم سرتو هذي إيرتران هذو تجرين حدث بيو لك حدث بعين ولا بحالنا حدا قانقانا حدا ملكعنا حدا موسونا حدا لك حدث بعين تولدنا هنا روانا حدا كفتنا ونفالت عين هوات مقانا زي تعدلنا سلزقنا شوي وانت جارز والكوخا بزمصوه بعلم مليلك زم حزب زيهم هزونم كوي بلوهم زم حزب زيهم زم كلت حزب زياتهم حدا انتو خوينهم إثيوبيا يتنبرن أين نبرن نحنا سلازي بتاتينا كنوع عملنا يلومنا انبر حزب إيرتران حزب تجراين حدا إيه حزون نحدا علامة إنا تسلفنا سألاقي ندرج دم سنايو زي معري بوليتيكا وقداي نايت إهادي قديو ولا ناي زواو جنبار ديو زي متعام نيريو جزية وسيلك إهين مهين كبهالو لنا تجب أنا دقاقي ما خاصة ماني أنا 4 تحيزة بزعبة قال زي أي دقاقي معي تدقاقي معي أتقنني ذلا تدقاقي مني أزلا إن أنا أبي نزحات إن أنا أفكر هاي لو نمثل إيه 4 ريفرندم حزب إيرترا دقم الله هزون ريفرندم حزب إيرترا يرجع حزب تجري كله حريقه تقدر لا تقرأون حريقه سلمنتاي وضعوا حزب إيرترا 3 عامات يتوقعيسو 10 شوعة عامات دمينا إنا وسأم كوينا وزي سألنا يكوننا زليلنا رخيونا يوم قانقانا حدا بهالنا حدا وزعنا ون حدا سلزقنا يوم زرخنا نجار سلزلنا زرخنا نجار سلزلنا يوم حدا إنا وزعنا بسور موتناي بيت سمينا مقدفه تنا بيت سمي مقدفه توزعنا جزار أسبوع بعده نخلتي ناس يتأمرنا يوم توزع بعلو كلتينا كوينا ترى بتانك ترقيسنا قانقانا نعيف تبايلو إرتراويان كو بتانك ترقيسهم يوم تأكيوم رديت كنوكم ناولوكو مليريكاويان كو رقيسهم يوم حزب تجرايون ترقيسيو لين حاولوا المغنيات يلن عيم زبالي تحاقم صمدو حزب تجراين حزب إرتران ندا عنبابة ندا تخول عيق نبر بناته يريته مالتي زي ناي منغست الأخ وين بما ناي من الأخ يقولكم بناي ما عليه الأخ جن بناي عليه رأسي وين بنما بناي عليه حساب مس إرتراز لني زمدنا كقصل اللي سلمنتاي أنا تقولي إيه نبرة توصيني بشعبها دوزر الأكل توصيني دوزر كبيدي واقو توصيني أيك يا ممن سلمنتاي أمناي تيس أنا مرة نوري أنا قرص لنا مرة وتدر نورو كاو دوي متى كاو جامبيلا يدور عليه برترا جري كان ديو كونغو ديو أمسيو تفعل لاي نايكل فعل لاي خون ما كاين وسيلة من لو مترام سكمل لو ناتنا كيلو فعل لاي كون لو ورار تقولين وراري وريرو من أيام كافتم ورارم عديتاتنا كتكيتهم يوم كتيلهم يوم دفيرهم يوم تجاجيهم نحفر ذنا ورثاتهم يوم نحن نحفر زي نحفر نحن عنا سلامتاي إيرتراويان سلزورورنا أو زكسمر اللي مال إيرترا سلزورورنا تقيمنا إيرترا خيرنا خنورر أي حلمي نحن ناتنا قرنا ناموتنا ناقودنا خنبر نساتهم ناوزحو نامعولو خنورو إنفسترات كوينهم إنفستمنت ندات خولو خنورو نحنا زفرنا ين جزان نعننا ندات قنات أنا خنبر ناي عشا تحساسه حقهم عشينا يومنا
ኣይፈለጡን መራሕትና ዓስዮም እዮም ዓሽዮም ምንም ኣይፈለጡን ብህልከይ ኣደድኦም ኮይና ኣለና ስለዚ ሕዝውን እቶም ኮራኹር ዘንበልውልዎ ዘለዉ ባንዳታት እቶም ሳልሳይ ዙር ባንዳ ሳልሳይ ዙር እየ ዝብሎም ናቶም ክገልጾ እየ ኣብዚኣ ግን ቅድም ናብ ካሊእ ምስጋርካ ቅሬታ ተጋድላይ ገብሩ ሚካኤል ትዝበልካዮ ብዛዕባ ኤርትራት ናይ ሕውነትን ካልኦትን ዝበልካዮ ጥራሕ ሓቂ እዩ ምንም ዝወጾ ነገር የብሉን ማንም ሰብ ዝፈልጦ እውን ዘይከሓዱን ስለ ዝኾነ ኮይኑ ግና ንሕና ጥራሕ ስለ ዝደለና ተጋሩ ጥራሕ ኢና ከምኡ ንብል እምበር ንሶም ከምኡ ይሓስቡልና ንጥቕሞም ጥራሕ እዮም ዝቐርቡና እምበር ካብ ልበይ ይኣምኑሉን ዝብሉ ኣካላት መፅኦም ኣለዉ ብፍላይ እዚ ኣጀንዳ ምስ ኮነት እዛ ናይ ፅምዶ ጉዳይ ከምኡ ዓይነት ሓሳባት ተንፀባሪቖም ኣለዉ ስለዚ ንሕና ጥራሕ ስለ ዝበልና ንሶም እንድሕር ዘይተፀንቢሮም እዚ ሓሳብ እዚ እንታይ ትርጉም ኣለዎ እንታይ ለውጢ ከምፅእ ይኽእል ምክንያቱ ብሓደ ኢድ ኣይንጭብጨብን ከም ዝበሃል ማለት እዩ ግርም ፅቡቕ ሓሳብ ፅቡቕ ሕቶ እዩ እዞም ዛ ቃል እዚኣ ዝዛረቡ ዘለዉ ሰባት ክልተ ግዜ ክሓስቡ ኣለዎ እንታይ እዩ ፀላእትና በርገድ ለሓመዱ ድዩ ተጋሩ ሓራ መሬት ዘለዉ ድዮም ኣምሪሑ ንኤርትራ ክወርር እዩ ክወርር እዩ ተሓሳብ እዚ ናይ ሞኘን ተሓሳስባ እዩ ኣብይ ኣሕመድ ማለት እዩ እዋ ኣብይ ኣሕመድ ክወርር እዩ ተሓሳብ መማኽርቱ ባንዳታት ትግራይ ኮራኹር ከደምቲ ንብሎም ከደምቲ እዮም ትክክለኛ መግለፂ ከደምቲ እዮም እዞም ከደምቲ ተጋሩ ታ ደኽምቲ ጎኒ ናይ ኤርትራ ትፈርሰላ ወይም ኤርትራ ተኣትየላ ምክንያት ትግራዋይ ሒዝካ ቋንቋ ሒዝካ ዝብል እዩ ድንቁርና እየ ዝብሎ ኣነ እዚ ድንቁርና እየ ዝብሎ ስለምንታይ ንኤርትራ ምስ ኣጥፍአ ክምለስ ከሎ ንዓኦምን ከጥፍኦም እዮም ከም ዝጠፍኡ የፈለጡ እዩ ክውሕጦም እዩ ከም ዓሳ ዓባይ ኦሮሞ ክምስርቱ ተዳልዮም እዮም ወዲኦም እዮም ኩሉ ነገራት ንሕና ነንሕድሕና ነንተኻኾስ ንሶም ከይደመኡ ካልሲ ሓፁ ጀነራላት ኢና እናበሉ ዋ ዓርሰ ቅትለት እየ ዝብሎ እዞም ሰብ እዚኦም ዓርሰ ቅትለት ይፍፅሙ ኣለዉ ኣብ መን ኣብ ባዕሎም ኣብ ህዝቦም ህዝቢ ኤርትራ ዝሕርያ እዚ ዝፅምዶ እዚ ይደልየ ዶ ኣይደልየን እንታይ ኢልካ ኣነ ክምልሶ ይኽእል እየ ይደልዮ እዩ ስለምንታይ ኤርትራ ቀዲሙ ዝጠፍእ ኤርትራዊ እዩ ንፈልጦ ምስጢር እውን ኣሎ እዩ ኤርትራዊ ቀዲሞም ለጥፍእዎ ዘዳኽምዎ ምእንቲ ምንታይ ምእንታን ባሕሪ ክውሕጥዎ እዮም ንኸይወሓት ትፅምዶ ከጠናኽሮ ኣለዎ ንሕና ሙሉእ ብሙሉእ ናይ ክውሕጠና ይኽእሉ እዮም ክንዳኸም ግን ንኽእል ኢና ሞት ህዝቢ ትግራይ ሞት ህዝቢ ኤርትራ ምዃኑ 4 ነጥቢ የስምረሉ ኣነ ሞት ህዝቢ ኤርትራ ሞት ህዝቢ ትግራይ ምዃኑ 4 ነጥቢ ከስምሩሉ ኣለዎም ታቶም ከዓኒ እዚ ኤርትራዊ ከምዚ እዩ ዝበሃል ዘሎ ባዕሉ ተሓቲቱ እዩ ዝምልሶ እቲ ህዝቢ ኤርትራ እቲ ህዝቢ ትግራይ ምስ ተራኸበ ወድዓዊ ርክብ ምስ ገበረ ሕሪኡ ክሽዑ እዩ ዘግንዮ ኣይ ንጥፋእ ተኢሉ ሓቢርና ንጥፋእ ክብል እዩ ንልማዕ ተኢሉ ከዓ ሓቢርና ንልማዕ እየ ክብል ትመልሲ ኣብ ኢድ ታቆልፊ ኣብ ኢድ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ኣላ ንሳቶም እኳ ንዓና ዘሊሎም ቋንቋ ይፈልጡ ባህሊ የብሎም መልክዖም ለበይኖም ቦትኡ ይፈልጥዎ ርውኦ ይፈልጥዎ ንዕኦም ዓዲሞም ኣውቂዖምና ይብሉ እዮም ኤርትራ ወቂዓትና እያ 77 እውን ብደጀና ኢና ከይድና ንሱዳን ካሊኣትና ናይ ሱዳን ውሌታ ኣብ ሱዳን ካልእቲ ዓዲ እያ ኣነ ዝብላ ንህዝቢ ትግራይ ካልእቲ ዓዲ እያ ካልእቲ ሃገርና እያ ሱዳን እዚ ህዝቢ ትግራይ ብስሩ እውን ክመሃሮ ኣለዎ ከስተውዕል ኣለዎ ፈልጦ ኣለዎ ውሌታ ናይ ህዝቢ ሱዳን ናይ መንግስቲ ሱዳን ንሕና ብናተይ ዓቕሚ ዘርዚረ ስለ ዘይውድኦ ኤርትራ ካሊኦምና እንድዮም በዲሎምና እንድዮም ቀቲሎምና እንድዮም ውብየ ሳይድ ገይርና ናይ መን እዮም እንድዮም ዝባእሰ ውብየ ቀጥቂጡና ካብቲ ሓፂን ሞ ንምፃእ ውብየ ቀጥቂጡና ማራፍእ ሰፊና ጠጢና ምጥጣው ከይንክደን ወሲድዎ ኣርዩ ወሲድዎ ሚሊሊክ ደጊሙና በታቲንና ለዛ ሽርሒ ፖሊሲ ናይ ሚሊሊክ ስጋ ሓዚ ይሰርሕ ኣሎ ሃይለ ስላሴ ካብ የመን ናልዕለ ቀጥቂጡና ደርጊ ናይ ሰዊት ህብረት ድዩ
نايكيوا مشاركتهم تيو أبريسنا سودانية تقبلتنا هزون راعي زرعات يومنا له أطفئ منا خطفوا مطفأ وينا ينبر أطفئ منا راعي زر 4 جيزية بمننتنا كم ليتهالك يلي كم تقلي تأويس كاخ مبلع عالم زي تجبر وكوي تجبر تأويسهم كويم تأويسهم كويم أنتم سب نستوعب من أسيت جرايس كستوعب الله كسلوا ما يستطيع كحسوا الله من أسيت جراي أنا أكلم رات يولي زواج أجن تماهيريو هاجر تجراي كميلات أو تبلي لك حسوا الله بفلاي من أسيت جراي سلذي دجنا 5 جيراتنا ركاش بوليتيكا ومخسبيو أين قبلي أي قبلي إرتراخ عني هاجريا تعدي ما أمتيا نودخا غراو تخامتي خا خطوق عن تقوينكا انت ميتو تحت تنسقها غراو تاع يكون سقها عديم كاو كاي زلخا نودخا نحواتكا زقتلكا يوم نسقها إثيوبيا خا عن زقتلتنا نعمنا مسألة زخبرنا لا فدريشن زبال ريمو زي فلتو ديمقراطياوي سرعة زهانة حزبي كم مدرجة كتفو دقاس لسانو شوعة هاجرات عديمهم زوقعناقا إثيوبيا ينازلوا 700 يحفظنوا زمسب زيهم بون أم يخوني عسواس لزخوني لجنزبيهم تقلل بزبالة ملكو خنقركا مسيزبر يرترى أحواتنا أيام ولا يبدلنا بحقي نفاردهم إهين مهين تباهلنا نايمن يعبي بدل بحقي أبت ربيزة عبيت عدي فلاتات هزو اللون أيام هزو إرترى هزو جنبارن هزو ينحرن التجري بستوقات وين بي هزو إرترى مصير ورارنا كيم زلوهم وتدرات مصير موريرهم تناجيرهم حقهم نيرنا كوين أفت جنبار ود جماعة دي ود مجرساكو نار علم تي بانداتات نهزو تقرأي كشاف تفوز دولي ليواتات وحيلاتات كم زهزي دس يا خيرم زوج حلوة ونكو سلسة ولا زوج حلو كل نويم كل تهزمو كويس ولا تقرأي ثم وحيلا حسوتي لياو سلسة ولا دول سرقو شديش شو عتدك أم كوينم زهافتمو مسير ترى أنت تسمع معنا هزواوي ينحرن التجراي دخلت أقرط أو نتيلو تحت التيم كنا فلت أمل للناس كعني تحت التيم كمن كاوجت هاجو جميرو سلم أنتي وانجلين يتاتيم يا سف زي الوانجل اللومي أنا قلت هاجو أبى الفاتي تمليس سلذي أنا إرترا كتقللك صمدو حزبي إرتران حزب تجراين بتاعت أطفى صمدت رايك يكون صمدت قول له كسسنا له أبحث الجزية كم عرار الله إزاي أنت يزجرنا توم الحمود زبالو دنيو بديمقراطية وحتى عدمكم راح يقولوا كويس مسألة إخا بتانك غير بزرقة الناق وجينا من هذه الإرتراق وقلنا جن حلنا يقبلنا ناتي حلنا يقبلني نهزوي تجري حلنا ونزيد مسلني أتوم الميديا تديو أزخنا نجارات ميديا زصحفو ززارو أزي زواق عزلو قات وطات معوي أم زبدلهم سبات يوم منهم أوزي أتزاي بحالو قاسات يوم صحفو وزلو من تاي تمويلهم بجنزب بزخنا ناي هزو تجري جنزب ناي منجست تجري جنزب ناي منجست إثيوبيا جنزب زسرقو كتاقسوا له سلام نخيسفن يحماز جوالو بفلاي تادخن تقولني مسير ترى أنت تفلالينا كلها الناس اللي نتقف حلمهم سلزخنت نازي أتكيرهم هذه كل قديفهم نازي أتكيرهم الله أبدأ جزء الله يخونو أو جزء الله يخونو إزي آدم ما هذي إرتران هذي تجرين مرحنة إرترا مرحنة تجرين خد الله واجا خفل اللوم زي واجاس خفل اللوم بدنبي كلا زو اللوم
ክንከሓሓሰለና ዝህዝቢ ክቃስን እንተ ኮይኑ ብስሩውን ኣብ ባዕልና እያ ዘላታ ቁልፊ ኣብ ባዕልና እያ እንተይ እዚኣ እንተይ ዘገይርና ግን ጠፋእት ኢና ነፃፂሎም እዮም ከጥፉና እምበር ሓራ መሬት ኢሎም ቁምጣ ስረ ገይሮም ኣብ ሰመራ ቡርያ ክጥሕሱ እዮም ማለት ሕልሚ ቃትል እዩ እርግፅ ትኽክል ኢኻ ዘይናዓቕ ሰብ ይኸደሎ እዩ እቲ ዝኸድ ዘሎ ብውነ ድዩ ብዘይውነ ኣግፊሕካ ክርአ ይከኣል እዩ ከም ልዋባ ዝብሎ ኣነ ተጋጊኹም እዮም ዝብሎም ተጋጊኹም ትግራይ ከም ትግራይ ንኸውርስዋ ላዕልን ታሕትን ዝብሉ ዘለዉ ኣዴታትና ዝደፈሩ መንነትና ዘጥፍኡ ደምና ዝቀየሩ ዝጠወሱና ሰይጣን ይሕሸና ንዝበሉ ሰባት ከይድካ ሳምቦኦም ንሓዞም መራሕና ዓፋር እኮ ብሳምቦኦም ሒዝናዮም ኣለና ሓንቲ ዳቦ እውን ከይተሓልፍ ኢሉ እኮ ሓንቲ ባንስ ከይተሓልፍ ብሳምቦኦም ሓዝዎም እኮ ኢሉና ኣብዚ ከይዶም ኢድ ክነስኡ ከለዉ እዚ ውርድየት እያና ኣነ ዘይምፍጣር ይሕሽ ተጋደልቲ ድዮም ኣነ ከም ሰብ የሪኦም እዩ ሓራ መሬት ቢኒ እንታይ ይመስለካ ሓራ መሬት ንዓኣቶም ኩሉ ንዓኣቶም ሓራ እዩ ቦሌ እውን ሓራ እዩ ኣብ ቦሌ እውን ኣለዉ እዮም 22 እውን ኣለዉ እዮም ስሕት ኢሎም እውን ናብ ዓፋር ይመፁ እዮም ከባቢ በራሕለይ ከባቢ እውን ይንቀሳቐሱ እዮም መሬት ዓፋር ኩሉ ይመፁ ኣለዉ መሬት ዓፋር ኣነ ኩሉ ይፈልጦ እየ ኣብ ቡርያ ስለ ዝነበርኩ ማለት እዩ ብውን ኣይከድን እዞም ሰብ እዚኦም ሓደ ናብኣ ዝኸዱ ዘለዉ ስምዒ ዘለዎም እዩ ብደንቢ ገይረ ክነግረካ ሃዚኣ እዚኣ ክሰምዑ ከዳምፅዎ እውን ኣለዎም ባዕሎም ኣብ ኣሕመድ እውን ትግርኛ ስለ ዝኽእል ከዳምፁ ኣለዎ ኣብይ ኣሕመድ ሕዚ እውን ይጋገን እንዲ ዘሎ ቀደም ተጋጊ እዩ ስለምንታይ ንህዝቢ ትግራይ ምቁዑ ተጋጊ እዩ ሕዚ እውን ካብ ጎይገ የተኣረመ ህዝቢ ትግራይ ስኽ እንተበለ ልቢ ዕብዩ ኣሪሕቑ ስለ ዝርኢ ኢትዮጵያውነት ሓበራውነት ስለ ዝርድኦ በሊሕ ሰብ ኣስተውዒሉ ስለ ዝግምግም ስለ ዝፈልጥ እዩ እምበር ፍርሓት ኣይኮነን ህዝቢ ትግራይ ንጦርነት ፈሪሑ ኣይፈልጥን ንኩናት እዩ ዝፈርሕ ስለዚ እዞም ሰብ እዚኦም ኩሎም ከይዶም ዘለው ሕድሕዶም ኮነሬል ይኹን ጀነራል ይኹን ውልቀ ሰብ ይኹን ተራ ይኹን ኣብ ትግራይ በሰላ ዘለዎ እዩ በሰላ ዘለዎ ክለካ ከለኹ ዝሰረቀ እዩ ኣብ መኸተ ናይ መኸተል ሰረቀ መግለፂ ኮነና እዩ ንኩሉ ኣብ መኸተ ጥይት ሸጡ ልዕሊ 1500 ክላሽ ዝሸጡ ሓደ ክፍለ ጦር ሙሉእ ማለት እዩ ብሓደ ግዜ ናይ ኮምቦልቻ ነዳዲ ቦጣት ዝሸጡ ናይ ወልድያ ዩኒቨርሲቲ ዘውረሱ ወንበር ከይቃርዮም ጥዮም ዝሸጡ ናይ ደሴ ናይ ኮምቦልቻ ፋብሪካታት ዝመንዝዑ ዝኸተቱ ናይ ደሴ ሆስፒታል ኩሉ ዝኸተቱ ኩሎም ኣወለ ወዲሳ ኩሎም ኣወለ ወፍቲ ሓራ መሬት زين وراجع سلامات ناي كومبلشة ناي ولديا ناي جرام لا خمس بل تجربة فلوت كوي كلهم تم كيدا من يو لا يوي خلنا انتهي سرقنا يقولوا يمتم ميدازي كف قبل الله معنازي حدهم سرقوا ولا برد شيطو من يشيط إلى يمسو أكله بس إبيدنسو مالت من يتي شيطو وا كتقسم كوي خليه كم مثلا يو جواي مالت ترجمون كنقرأ كمالت جواي مسرحيو سألونيو مسرحونيو بيت فردونيو بوليسونيو أكابي حقونيو دانياونيو تردي خندا زما أخذ هاي كوميتي زي أتوم
ህዝብ ወኪልዎም እዮም ማእከላይ ኮሚቴ እዮም ማእከላይ ኮሚቴ ማለት ፈጸምቲ ኣለዎም ኮታስ ናይ ህዝብ ትግራይ ወኪል ኮይኖም እንተስ በዓለም ደረጃ እንተስ በኢትዮጵያ ደረጃ ይህን ሚህን ተባሂሎም ንህዝብ ትግራይ ዋሕሱ ሳቶም እዮም ናዚኦም መስርሕ ደም ኣለዎ ማእከላይ ኮሚቴ ክግምግም ከሎ ኣብ ክንደይ መዓልቲ ኣብ ክንደይ ዓመት ናይ ባዕሉ መስርሕ ኣለዎ እዞም ሰብ እዚኦም ትጉባኤ ንፌደራል ኣይትንክፍ ንውዕል ፕሪቶሪያ ኣይትንክፍ ንሰላም ኣየፍርስ ውሽጥኻ ምጥራይ እዩ ውሽጥኻ ፀሪኻ ናብ ቀፃሊ ጉዕዞ ምኻድ እዩ ከም ወዲ ሓድሽ ኣንፈትካ ፀሪኻ ይህን ሚህን ተባሂልካ ዝእሰር እውን ብሓቂ ክእሰር ዝግምገም እውን ክግምገም መጠንቀቕታ ዝውሃቦ እውን ክውሃቦ ኣብ ኣያ ትውሃቦ ኣብ ኣያ ቤት ፍርዲ ኣይለካ ገምጊሙ ኣጋ ምእታዎም ኣጋ ሕሳቦም ከወራርዱ ምትበሉ ወፅዮም ኣይነኣቱን ኢሎም ሓቂ ጠፊኣ ሓቂ ስለ ዘለዎም ከይመስለካ ሰብ ይሽወድ ሓደገኛታት እንዲዮም ብዝኾነ ኣብ ማእከላይ ኮሚቴ ኣብ ኢንጂነርታት ኣብዞም መራሕቲ ክጠቕሶም እየ ሽማቶም ኮላይ ሽማቶም እየ ዝነግረካ ቁርፂ እያ ኢለካ እያ ዓንቶ ቁርፂ እያ እዞም ሰብ እዚኦም ለያው እዮም ከም መሰረቶም ሕወሓት ብዙይ ተሓታቲት እያ ድሕረ ባይቶኦም ከየጥንዕት እያ ምፅያቶም ዝግበረለይ ክገበረልካ እዮም መፅኦም ኣብነት ጌታቸው ከምቲ ዝበሃል ማንም ሓቲትና ፅሪና ኢና ጌታቸው ኣብ ሓንቲ ወርሒ ተመፅካ ሃፍታም ኢኻ ትምህርቲ ከመረካ ሓደ ወርሒ ሓንቲ ግዜ ተመፅካስ እኾልካ እዩ እዮም ዝብሉ ብተመሳሳሊ ዶክተር ክንደያ እዞም ሰብ እዚኦም ፕሮፌሰር ክንደያ ማለት ኣነ ዙናዚኣቶም ትምህርቲ ይቅበለን ስለምንታይ ንትግራይ ዘይኮን ምሁር ጋሕ ይበል ንትግራይ ዘይኸውን ምሁር ካብ ንትግራይ ዘይኸውን መምሃር ምሁር ፕሮፌሰር ዶክተር ምቁጣር ሃፍታም ገባር ትግራይ ኢንቨስተር ጌርካ ሞተራት ሂብካ ሕርሻ እንተሂብካ ትራክተር ገዚእኻ ንህዝቢ ትግራይ የዋፅኦ ፕሮፌሰር ክንደያ 2009 ሓቲቶ ነይረ እየ ኣብ ሰናይ ምምሕዳር ዝብል መሰባይ ወልዱ ኣኼባ እንዳኣከቡ ቁልፊ ዝኾነ ሕቶ ሓቲቶ እዮም ከይዋቅዕና ቀስ ብለን ኣብ ኣኽእትወካ እየ ፕሮፌሰር ክንደያ ዩኒቨርሲቲ መቐለሲ ተኪኢና ዲኹም ትብሉ ምሁር ኣፍሪና ዲኹም ትብሉ ፍቅሪ ሃገር ዘለዎ ፍቅሪ ዓዲ ዘለዎ ታሪክ ዓዲ ዝፈልጥ ተማራሚሩ ዓዱ ስራሕ ፈጣሪ ዝኾነ ምሁር መዓት ምሁር እዩ ቃል ኣሚኑ ኣሎ መዓት ዩኒቨርሲታት እዩ መዓት ሻላ ደም ህዝቢ ትግራይ ሻላ ቃልሲ ህዝቢ ትግራይ ከይተምሃረ ዘምሃሮ መዓት እዩ ብዙሕ እዩ ኣበይ ከም ዝኣትዎ ይፍለጥ መን ይበክልዎ እንተልካ ቀንዲ በከልቲ እየ ክነግረካ ማለት ኣብ ትግራይ ቀንዲ እውን ተሓተቲ እዮም ንቐፃላይ ታሪክ ክሓቶም እዩ ፕሮፌሰር ክንደያ ቁፅሪ ሓደ እዩ ስርቂ ዘምሃሩ ዋ ምሁር ትግራዋይ እኮ ዝወዲ 35 ወዲ 40 ዓመት እኮ ምንም ይፈልቲ ጀዲድ እኮ እዩ ኣብ ጻዕዳ ኣብ ሻሽ ትመስል ትግራይ ትመፀ እዩ ሳቶም ግን ስርቆም ሂሮሞ ከመይ ገይሮም ሂሮሞ እንተልካኒ ፕሮፌሰር ክንደያ ሓደ ብሎክ ሰሪቆ እዩ ኣብ ዩኒቨርሲቲ ሓደ ብሎክ ምሩስ ኣብ ጋዜጣ ኣብ ኩሉ እኳ ትችት ወፂ ነይሩ ብሎክ ጠፊኣ ፎቅ ጠፊኡ ኣብ ዩኒቨርሲቲ ተባሂሉ ትፎቆ ተሸኪሞም ይወፁ ወይ ትገንዘቡን በሊዖሞ ብሎክ ነስርሕ ለና 6 5 እንዳወሉት ሓንቲ ተቆፂራ የላን እዚ ዝገበረ ሰብ እኮ እዩ እዚ ዝገበረ ወይ ኣይተፃረፉ ሰብ ይብል ሓደ ኣፈኛ ናታቶም ሰብ ይፃረፉ ሌባ እንተ ተኮይኑ ካሊ ኣይተውፅሊ ንሌባ እንታይ ትብሎ መስልካ ሌባ ደጊምካ ሌባ ተኮይኑ ሌባ ይዝበሃል ኣና ሓሳዊ ተኮይኑ ዘይኮነ ከዓኒ ሓሳዊ ይዝበሃል ፈራሕ ተኮይኑ ከዓ ፈራሕ ይዝበሃል መላኽዕ እንተ ኮይነ ህዝቢ ለጋጭ ተኮይነ ከዓ ሒሳበይ ንሳ እያ ትመፀኒ ሕወሓት ገደል እትይዋ ዝኒሄ ናሸፋፈነት መሊእኹም ኣይተውፅሉ ስሙ በስዊስና ይብሉ ልበስበሰ ትጉሕፎ
يلك ملكالكو ينتخالي فرد تقحفه الحرجن تهديسنا يقولوا لبس بس كهدس رئي فلتي لبس بس شبورتي صفحون رئي فلتي يعني قحف نحو واحد جن واقع تخفلنا زيو بعلمن بعل زياتهم تقوتيتهم زموتيهم بوسكن كاتيكالان بزوم حاوستي سكرامات بيتاچون بتمساسالي سكرام تاخاتو سكرام وا زت سوكو እንኳን እንደ ህዝብ መርሕ ስድሩ ከመይ ከም ዝገብረ ነው ይትፈልጥ እንዳ ሰጊር ተመጽስ ባዛ ሃብን ማይ ወስኽለይ ርስኻ ኮይ ደዋዕካ እናተፈ ዝኸይድ ሰብ እንኳን እንደ ሰብ ክመርሕ ንዋዕሉ ክትመርሖ ኣይጥዕም ዝሰት ሰብ ብዝኾነ ከም መጠን ላዕሊ ሰት ይኽብለካ ከለኹ ዝሰት ሰብ ሲ እንኳን እንደ ክመርሕስ ክምርሕ ኣይኽእልን ክትመርሕስ ተኸኺ ዘብለካ ኣፍታ ኣኺባ ሰኺረ ያለ ይቕበለይ ስለዚህ ሞቅ ክብሎም ከሎ ከምቲ ዝበሎ ጌታቸው ሞቅ ሲለኝ ሞቅ ክብሎ ከሎ ጽቡቕ ይናገር ድሕሪ ሰዓት የለን ባዕሉቱ ሕሕት ከምኡ እዩ ዝገብሮም ሕሕት እየ ዝብሎ ትጫት ልበሃል ከምኡ እዩ ዝገብሮም ጽቡቕ የርእዮም ድሕራይ ደሊቶሞ እንታይ ደ ተዛሪበ ይመጽእ ከምዚ እንዳበልና 2 ዓመት 3 ዓመት ተቋፂርና ኣናጊዖምና ይመላእ ይተካ ሓንቲ ትግራይ ንኢሳትና ኢልና ዋጋ ዝኸፈልናላ 3-4 ወለዶ ራያ ዓብዪ ዓዲ عجامة ندرتا عدوا شيء لمنا تري زي فلت أو إدمنا أو عسرة قبل الزمن أو عسرة حدن قبل الزمن مودم ما خندي مهور زلوا تجراوي بقشاتك تحسب بغريبتك تحسب بناخيراي بحامك تحسب كوزير عبدون قرنا تاين إدو الشيء يكون أنتوانا بعد زنا خصوة زلوا مخاواتي مخاوات تبلتي مخاوات دليوم من إنسي ما درادر يوم غيرهم تم جنرالات بعلم وده شبر نتجراي زي يكون تجراي بول بتقيس ناوله عشلات من عسى يودي أمي عيد ما كنت أتأكد زي لعلو مش الرشيو خيدو مستم بولهم لا توهال نور نعبول بولوهم كمل كله تايت بالسغازي تايخا كتب المعلقه تايلو ملسك من باندايت ولني حدث سي قالس نيرو حد ነገር ካም ገለን ተይሉ አፈላላይቶም ጥዩ አፈላላይ ካሊ ከዳት ካሊ ዋ ንረየ እንደ ስለዚህ ፍቲ አኹ ደልካ ቶም ዞም ለውጡን ክንደያ ገውር ህይወት ንበየነ ምክሩ ናይ 34 ዓመት ተመክሮ ዘለዎም ነቀዛት ንዓዲ ዘይኸውን አእምሮ نتنقلن نقدر تخفأتن لتفتر رأسي باجت حزب تجري بدم حزب تجري يستمر يوم كلهم متقصل كمالت بيجنا مكرو كندا يا جوريوت سيساي مرسا تجاي جرت خلا سلمون تكو سلمون زنا عدقرات كوتاس كلهم أو واحد عويهم أو حواس دعويو قصيرهم حكيلهم دقوتهم سلامنتاي كخصص يوميا تمسرح نجرك عنده بدلنية تتخينهم أفتجزا تشحس الله وجوائتنيا سأقومهم ترأيو والسنة خمسيو قالي أخ السري قالي أخ لا بيت فردي أخ مس زي مخصاص مسل زبالنيو زي مخصاص مسوري تلعب أبو جوائي تسيل الله تواهيلو نام مكريات قرر مكريات من بوليسيو بوليس أكابي حقي فردي مس نزي أنا خيط خون تايلو ما قدم ما ختن جم لنا يوم تاخ جم تايم جم سرق وقت يتني حساب كنا ورد سرقوا ندادي ديو حساب كنا ورد لتعنوا كورن شو دينا حساب كنا ورد لتشت أكلاش نزي أمر حنيت تايلو مسيلكا تعنتو زولكها ناي فلسفنا قعزي فلسفنا تنقل شرحي نهزب لا تفهم بين هزب زان معي ولا مي بزح يوم سرحنا يرم من يمطيوا بعلم فلت ما راح تحوحت بزمد مت يوم تت إلى مسألة ذلك حمام مت يوم استناجرو لبي سبحات ولا ملس بعلو أمسيوا سلطان يوم تو هنس أنا برنامج ناودهم كوي فلتوي سر لما يوم بأير زمان مت يوم كفي لما بلعلي ودك عزيز تفكر غير كان يسرت كاي جزا نعنق اعتقد قبلك ما جروش يفرس
فريسهم زيهم كعني زي دقاقي مثلا استربعت جزء قليس أيه قدم قلت عامد قدمي قدم كاسما أنا ربعت إلى كأنا ناورهنا لهم ينام زينا سلزي زم سب زيهم جنزب حيزهم الله بيلينات يوم حيزهم بيلينات تكرر توريثهم وإمساتهم كلهم بعلا سبتاي مسلو شعبي أي وررنا خلاه مقالة مسيا ورر شعبيها ورر خالي سميم شيء تمو بس جو جاميتات مسمحارنا يدسابا تماشات يرمس عينمو فاوريكات تندينا خي قاري لتخلت هيدا سلاسي لمن كلهم زموزن يو تاي صرح نيرم بمولم زمزي أنيو هذه حرامريات الغد للو وانجلن يتسل زخوني ام حرامريات كيدم نيو نغي حتتو تግራይ ዘጥፍዋ ዘለው يسرق زوان وردان يغير ما كون تسرقوا عندها غراي سدو عندها غراي مسرقه سلخ لخاي مس زي أنا غور 30 عامات زلمودو زغبولو دمامو غسيرم هذا حكيلم حرام مريت كيدم مالك حرام مريت كيدم خون اندي يكون يوقع له تسال زخدم زلو نعرسو عرس قتلتي يغبر زخد زلمبر عفار يفولط انا اينا حرام مريت هارور مريت ويم فرا مريت كل وي خليه امبر حرام مريت حق تليوم دم سوات زي اتمكو اما يدا مقل خوينمكم تقلص نيرم حق تلينا انا اما يدا مقل خوينا كتعيل منيو مندي لمن قاريوات لمن رحقات تግራይ حق تليني اخ نغركا ليه انت خوينا ግን كادم يبعلي هديمم كاني هديمم مشارختم زيهم تايوم تطقمت يوم زيهم تمولت يوم زيهم بمولهم كلهم تخصصت يوم نقاصالي غزين تليوا تግራይ تخكلኛ መራሕን ተሊ አው መሬት ትግራይ መንእሰይ ትግራይ ውናይ ላው ልቡ ተመሊሱ ትግራይ ዓደይሉ ከልምዕ እንተ ተወግስ መንእሰይ ትግራይ كل يخفرد كاباي ولدو خشابسيه كاز ارقان خشاب ጌታቸው ረዳ ሰፍ ዘይብሎ ወንጀለኛ ናይ ትግራይ ሓደ በخحደት ትግራይ ዝሓደዩ ፍንጫል ሕዋሓት ለና رحሶ ብልዩ መኻኹቲ ለካ ናኾኮውና ይነሩ መህደም እዩ ሓደ ሌባ ሰሪቁ ሓዝ ክባል ከለ ሌባ ናባለ ይጎይ ይባሉ ትሌባ ኮ ይባሉ ሌባ እንዳባለ ይጎይ ከምኡም ገይሮምና አና نجيرنا يومنا تمسك دفو كنقرأ كذا evidence نمتفق قدمنا بس إحنا أنا حس أو إنتان كتاتنا يتقرأي كم زوج سدا كوس سدا تبايلن تودي إلا نلو تتنقق من سي تقرأي بوليس تقرأي حازلنا يوم نا إذا مثلا بوليس تقرأي كيدا منا سيد دمو دكنا دكنا اعصمت بخيل شيء أمو دقيم إذا ما الله قزنا جرزي كدقم سلزلوي مزيم كاين قمت تانكتات حنت خيت جنا تقصيرن كيدن بعلو ما سرجانا جنوسايد ينسو قصيرو جيتاچو فريمو سديدوني مثل حاجوس غدفاي كوين حاجوس غدفاي ناي دياسبورا مدحانيت عيدر زمصا شيطو زاخله ገንዘብ مسحاسو خيدو سديدمو مادام يم زغور نيرم زولكو جيتاچو رومانات كوين توتيبل تمنسي حق مسيلو مسكين يتمنسي اي تحزن حق مسيلو مهنياتو مأمنية ليه ما سن مأمنيو نقرأك نسرح ذي تعدل رأسي نتنقل تودادار يولي 4 نتوزي نتنقل تودادار يولي جيتاچو لسرح زي أمس زي أقوال سريح النقو يبلني أي سرحي يقداد أس كبر هزو تقراي جيجننت هزو تقراي زحان شاشة زشاتة ليبا مجبر وريو تحتات إذن ما بوساتي لطرفنا ذلك بطرفي يكونن جيتاچو كحد أنا كم تقراوي ناودك أيون كحلفة يا ناو هزب تقراي ناو هزب علمون هزب تقراي خاصة له 480 نديتاتنا حواتنا لاب قدل من لما ما دقيرم لاب قدل توهم زتقوسوهم بجنسايد كفو صوم كفر درم زقباو بعل ياسين حسين مالتي كونريل حسين تطاولو من اسي يقلا زقطقط زرشنا اديتاتنا لمنو زيام كيطفو ما جنتا يطفن يلو لقتله بلي تحاوي يسدد سب تحتاتيو ناي غزي غداي صلاتنا ازيام يوم صلاتنا شواوያን ተጋርዞልኩ خاقان ازيام تግራዋይ ክርድኦ ዘለዎ ህዝውን انا نتግራይ نويني ولقي كندزي اتوز تبصحن ነገር يلي اي حسو اي سرق
نحكي جن واقع خافلية قرصي هذه نفلت هذه ما تيومنا أيام هذه كد رققنا خطفنا أيام هذه تقرأي كدحن تقين هذه الدحن سيلك يكون إن ترنتين من دني ترنت الفتي بجنتنا حمامنا ده حقي غير حقي باندا تتوايلو يفرد كدعنا هاجر تتوايلو بناي هاجر سريت حقي هاجر زخد عنتا يبال توايلو حقي حقك يحتت بانداتات بزي متفقنا بزي ما حزنا بحقي بزي ما حزنا نبرهم يا يزولكو خا بانداتات فطيرو حتى زغل سرق منغست لنا بكم جمال كناقمط نخلينا انت حبيرنا ህዝብ ትግራይ ይቃለ እዩ ትግራይ እኮ ደኻ ናይ ወላድ መኻን እኮ ይኮነትን ሃፍታም እኮ ያ ትግራይ ምሁር እኮ ለዋይ ወየዳ ምሁር እንዳኻዳ ይምበር ምሁር እኮ ለዋ ትግራይ ብዙሕ ምሁር እኮ ለዋይ ብዙሕ ዕውቀት ዘለዎ ሰብ እኮ ለዋ ብዙሕ ጅግና እኮ ለዋይ ትግራይ ሃፍታም እኮ ያ ትግራይ መርሐይ ዝህዝብ እዚ እኮ ባዕል ዝመርሕ ህዝብ እኮ እዩ ዘለዋ ህዝብ ትግራይ ብኡ መጠን እንደገና كان مئة حدد يوم ولا كلته ساعتون أي تسأل زم ساعات زيهم عدد تتعزم نايدق سلاي أيشن فناين أنا أيشن فناين تحبيرنا 4 نتوخس من الكام